ሓምሳን ሰነያን መሰረት ድልድል ናብራእዩ ውሑስ ሰላም ሕብረተሰብ ምርግጋፅ ኣብ ነፍሲ ወከፍ ውልቀ ሰብ ዝተደረኸ ጽኑዕ ዓንዲ ከም ምንባር ይቁፀር ብፍቕርን ሓልዮትን ዝተሰነየ ማሕበረሰብ ንመጻኢ ዕድል ወለዶታት ባይታ ስለ ዝፈጥር ሕብረተሰብ ኣብ ዕለታዊ መነባብርኡ ንዝፍጠሩ ጎንፅታትን ዘይምቅዳውን ንምትዕራቕ ባዕሉ ንባዕሉ ዝዳነየሉ ስርዓት ምፍጣር ኣድላይ ይኸውን። ኣሽንኳይዶ ሰብ ንሰብ እምንን እምን እኳ ዝገራጮ ይብሉ ወለዲ ጎንፂ ኣብ ከይድ ሂወት ደቂ ሰባት ከምዘይጠፍእ ንምምልኻት ነዚ እውን እዩ በብከባቢኡን በብእዋንን ንዘጋጥሙ ቅርሕንትታት ዝዓሊሉ ባዕሎም ንባዕሎም ዘዳነየሉ ከይዲ ስነ ስርዓት ዕርቂ ከተኣታትዉ ዝኽኣሉ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ካብ ጥንቲ ጀሚሩ ብግራት ብንጀራ ዕለት ወይ እውን ወዝቢ ሕለፍ ክሓልፍ ንዝፍጠሩ ጎንፅታት መበገሲ ጎንፂ ብእህንታ ሰሚዖም ኣለዚቦምን ምኺሮምን ኣብ መንጎ ተጓልፅቲ ሰናያ ዝፈጥርሉ መበቆላዊ ስነ ስርዓት ዕርቂ ኣለዎም። ባህላዊ ዕርቅታት ኣብ ናይ ማሕበረሰብ ሂወት ብጣዕሚ ወሳኒ ዝኾነ ተራእዩ ዘለዎም። ምክንያቱ ማሕበረሰብ ሓቢሩ ክነብር ከሎ ዝተፈላለዩ ጎንፅታት ወይ ከዓ ዘይምጠዓዓማት ክፍጠሩ ይኽእሉ እዮም። ዳራይ እዞም ዘይምጠዓዓማት እዚኣቶም ዘላቕ ብዝኾነ መንገዲ ንምፍታሕ እቲ ሕብረተሰብ ቀዲሙ ዝኣምነሉታ እዩ። ናይ ውሽጡ እምነቱ ካብ ወለዶ ናብ ወለዶ ነተቃባበሎም ዝመፁ ክብርታት ህዝቢ ትግራይ ኣለዉ። ኣብ ካልኦት ዓድታት እውን ክህል ይኽእሉ እዮም። ነዚ ሕብረተሰብ ፀገሙ ክትፈትሐሉ ናይ መጀመርያ ዝደልዮታ እዩ። ብስምዒትን ብድሌቱን እናተግበሮ ዝመፀ እናተለማመዶ ዝመፀ እሱ መሰረት ገይርካ መፍትሒ ክወሃብ ከሎ እቲ ሕብረተሰብ ካብ ልቡ ምንም ግልፂ ኮይኑ ንፁህ ኮይኑ ዝተፈጠረ ቅሬታ ወይ ከዓ ዘይምጠዓም ብምፍታሕ ኣብ ማሕበራዊ መስተጋብሩ ጠንካራ ዝኾነ ርክብ ሓቢርካ ናይ ምስራሕ ሓቢርካ ናይ ምንባር ሓቢርካ ንዝተፈላለዩ ዘየድልዩ ነገራት ንምክልኻል ኣብ ከባቢ ክኸውን ይኽእል ፖለቲካ ክኾን ይኽእል ኣብ ተፈጥሮዊ ፀገማት ንዝፍጠሩ ስራሕቲ ወይ ከዓ ንዝመፁ ፀገማት ንምውጋድን ንዝስርሑ ስራሕትን ካብ ልቢ ብጣዕሚ ተሓባቢሩ ንምስራሕ ንምንባር ዓብዪ ተኽእሎ ዝፈጥሩ ወይ ከዓ ዓብዪ ኣስተዋፅኦ ዘለዎም ባህላዊ ዕርቅታት ወይ ከዓ ካብ ወለድና እናተሰጋገሩ እናተቃበልና ዘምፃና እዮም። ባህላዊ ክብርታት ኣብ ፖለቲካዊ ማሕበራዊ ኢኮኖምያዊ መስተጋብርና ዓብዪ ኣርክቶ ዘለዎም እዮም ባህላዊ ዕርቅታት። ካብዞም ኣብ ትግራይ ዝርከቡ ባህላዊ ስነ ስርዓት ዕርቂ ንሎሚ ዕርቂ እንደርታ ክነልዕል። ባህላዊ ስነ ስርዓት ዕርቂ እንደርታ ካብ ጥንቲ ጀሚሩ ጎረባብትን መሳዓቢትን ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ መስተጋብራት እንትሳተፉ ረመፅ ጎንፂ ፃሕቲሮም ደም ከይፋሰሱን ሂወት ከይግብሩን ሽማግለታት ዓበይቲ ዓዲ ማለት እውን ኣቦ ገረባት ኣብ መንጎ ኣትዮም ዕልባት ንምሃብ ሽምግልና ይቕመጡ። ምረይ ጎይቶኦም ተልዓሉ እስኪ እሞ ብመጀመርያ እትና ቅድሚ ከ ዝነበረካቶም ሓውልሓው ጎንፂ ትረዳድኡላ ትኸኣልኹ ምንም ሰብ ትጋጋይ እዩ ሰብ ኮይኑ ዘይጋገየለይ እቲ ገጋ ግን ብምርድዳ እዩ ክፍታሕ ነይሩ። ንእሽተይ ግን ሓውና ግን ቁሩብ ሓይሊ ገይርኻ ምስ ሓውኻ ሓውካ በዲልካ ኢኻ እሞዚ ብምክንያት እዚ ከዘታ ኢኻ ኣሽማግለታ ኢኻ ዝተቕርቦ ሽማግለ ፀዊዕናካ ኒሄና ልዕርቂ ፀዊዕናኩም ኒሄና ሞ ከዚ ልዕርቂ ሽማግለታት ታ ኢኹም ትብላ ታ ኢኻ ትብለና ሓውና ትክክል እዩ። መጀመርያ ኣብዚ ዝሓለፈ ትክክል ኣብየ ነይረየ ስለኣብየኒ ድማይ ያው ትክክል ኣነ ማይ ላፍተኹ ብላዕሊ እዞም ሓወይ እውን ብላዕሊ ስለለቆረፅና ኣነ ብታሕቲ ተለኹ ያው ተናዲደ ሻዓይትኡ ያው እስካብ ዝኸዚ በዲለ ማለት እዩ። ሕዚ ግን መጨረሽኡ እንድሕር ብሓቂ ዓበይቲ ዓዲ ሕደ ገበርኩምንታ ግን ለይሓድገሉየለይ በቃ ክዓይንኻት ምሓረኒ እየ ክብል ኣነ ከዚ ያ ሄርና ወለዶ ከምራቀ ብጣዕሚ የስምረልካ ፅቡቅ እዩ። ብጣዕሚ ሰብ ኮይኑ ዘይጓነፅ የለይ ትጎንፂ ግን ከምዚ ደቅና ከምዚ ወለድኹም ትምፀየኩም ለና እንድሕር ተኣማሚንኹም እዚ ኢልተቕርቡ ኮይንኹም የቐኒየልና ኣለና ኢና እሞ ላብ ምህረይ መሓሪ ኢና ከዚ
قد مخزا حول حاو فصيم حمتان نورهم اغزابير قبول غيروا لا شما قل ممرح مالت صبقي انتونا ولدنا لنبريو ولدنا عرق الله فصمو حول حول لا غور يوم ما صموي بونو تخزر ما نحنا له يا وحواتنا اوز الدرجه زي بصحهم صقنا عينهم وين ريوكمي فازغنتم حوات حول حول نغورو منا صوعناكم هنا امو حاونا مري غيتوم لك امس حوي تغاغيه خزغن تغاغن ولدين دحر ورخم نغن انا تغاغاي يقرتا اوريد ايلوم نيومو من المحارقه تاكلو نايم هتا ايام تبدل ولا انا ادمي زرغا حلياتهم سنبدالنا التوالو انا لقاطم غوينو ما يلاستوي بتحت لاليو ناي يدقق نغر فلس غوينني زي اتن يدونغ ياي كولا كحدرا يبلني يلا يغالي سينيره هون غوينتا بدل تاع عبايته الى نبي ادم زرغو حميان به ناي لهلي ترى هم مباري تخكل يا نوري خزت محداكم انا ونديام بدلني اي غنبر عبايتي شماغل عبايت ندرتازي بتعني كعين خاتم يحرني يا للوان على تبدل غوينو زي تسمعوس مجمر يا استبدل قلنا انا سريتنا يو يلبل امناتهم بتعني يغني لنا كل خاتم طبقات يغنيهم خزر شماغل مسحنا لونا خطا يوم الصوم تم حدا تبدالي حديقوم يوم نايوم خاهم ايو لا انا لون انت ايا تم حاوين دحر بدي الى ايا يلوم همزيولو انا وون لاغاتهم ليش ما قلتات مستسعات مطفيهم صحي قريت وقعهم لا انا سلام تقورو حول حو سقم كيف اصحنا همزي ديك سلولو لغم ديوم انحنا بتعمي واقالي يخفل غويني ايو ايا ليش ما قلن به بتعمي يلا مسكن انا يغني الليل ولدي عبيتي لا يلا مسكن فرتيها الليلة بدن بي القبلات غيرهم متنهم قبلي لكم همتو دقنا فصيمهم نانيهم اغزابير يقني خاتهم بركوات خدو دانا بشماغله دم عبي مسكن نقريونا نينا مو همتنا ولدنا فزد ما يقرتا كورد بمسقل بركم قريا ليلة تفقد قد درتا مساني كله مسكن فغاشا صحاد ما دراشا تطف عاد زنداي تعرقت حواتنا اغزابير يخبركم باهل ولدنا معقا مالو تامزيو قصالا يولدو ناي خاتم ريو بلاي ربحنا ماي فلق غنصي ناتزاوطيون لعلو مناسي دقنا بولعتنا وچلو سلاسيه مسنمول اي نغرغم براس ولد سلاسيه تگبر ناي عرقي حاد تاريخ مثالي كونل ناي خلي قد مخلتميتي 30 عامت مالتيو ده هاجر مريم لا تبال الله لو چلو اتسي اب غرب گيبا حاد حيال شفتان يرو يبال دحرنا حاد گباراي قتيل وس توم سوي نفسي قتل ودليم بدحريو چانيقو لاو چالوات فيتكسان سلاسي خيدو دول دويلو دحر مالتي ادحن مالتي عشعيتي راس ولد سلاسي نيو دولت تدويل حزب مولي لكل حزب هاجر مريم يكومو تاعي غدو يبال راس نيو انس دنگت نفس قاتيل ايو غابات سلازي توم بيتسون اتمواتي قتل يدلو ما تعرقونتا يلو المحبرت ناغرت له راس ولد سلاسي بعلم شكوانا نحنا ترى ميمنان كانت توم مسفن كو عبد المرحو بعلم ما تعرى اخوينهم توم سم نفس صويعهم كحسا بعلم لتبدالي موات نفسي كحسا بعلم ناغنزوم خفيلم يقرق ربيلم دبره تدلال بحال نبرچل اسلاسي دحر دگيم نعرقي نا سلام بوتا سلاذ خونه دبره مهرتي بحال ايلوم سملو قيرو بزي سلازي ان مخلتم يتعمد قدمي النور تاريخ بزحي سلازي عرقس عقن درتاس لكل مثالي خون لغبس بتل بفلاي بفلاي منا اسي دقنا بصبو نغر ريوم زخز غير خوتان يور عقي عرقي ابي مثالي سلاذ خونه بما يمستاي سبق باس نوري لينا ولدنا سلازي اغزابير يخبركم اغزابير يسمعهم عدما يطينا يهولنا دقنا ونا يخاتم فلقنا ارئات قتيلهم عدهم بخبرك حلون لمعاتهم كلمعون اغزابير نايخاتم قالات لا سمعو او صبو لكوعلو اغزابير دايوم اتعركي
ሙሉ እርቅ ይግበረልና እግዚአብሔር። ናይ ሰላም እርቅ ማለት ሀማይፍሰ ሳምኻና ይፍረስ ኢልኻ እዩ። ትታረቅ ትታረቅ ተለኻ ብኻብ ድኻ ማለት እዩ። ትትዕረቕ ብኻብ ድኻ ትሕፀብለ ካብ ኩርናዕኻ ዝበሃል ስለ ዝኾነ እዞም ኣሕዋትና ተዓሪቆም ሞነው ዕርቂ ብጣዕሚ ኢና ንመስግን። እግዚኣብሄር ልፈትዎ እዩ። እግዚኣብሄር ልፈቲ ዕርቂ ሰላሚ እዩ እሞ ሃም ኣቢሉ እግዚኣብሄር ፍቕሪ ሰላም የውርደልና ሃገርና ብሰላም የስፍነልና። ትግራይ መሬት ሰብዓ ነርታ ናይነፅጥያ ዳጀጋዓ ንንደታ ዕርቂ እንደርታ ኣብ ሓደ ከባቢ ጥራሕ ዘይኮነስ ድንበር ዘለል እዩ። ነዚ ኣብነት ክኾነና ዝኽእል ኣብ መንጎ ኣሕዋት ህዝብታት ዓፋርን ትግራይን ዝነበረ ባህላዊ ወራርጋዝ ኣብ ናይ መጀመርታ ዋዕላ ወየንቲ ሕዳር 12,934 ዓ.ም ኣብ ካልኣይ ዋዕላ ታሕሳስ 16,934 ዓ.ም ብዓበይቲ ዓዲ ኣቦጋዛትን ኣቦገረባትን ኣብ ገረብ ደልገና ንሓዋሩ ክተርፍ ዝተገበረሉ ታሪኻዊ ፍጻመ ዕርቂ ምውሳድ ይከኣል። እዚ ወሳኒ ዕርቂ ሳላ ዕርቂ እንደርታ ብሰብ የለን ሓንታ ዝተባሃለሉ ታሪካዊ ዕርቂ እዩ። ገረብ ተሻጋሪ እዩ ዝበሃል እቲ ዕርቂ እንደርታ። ገረብ ተሻጋሪ ማለት ካብዛ እንደርታ ልንብላ ወይ ካብዛ ትግራይ ልንብላ ወፃኢ ለለዉ ሃገራዊ ኩሎም ፀገማት ና መፍታሕ ፓወር እኒአው እቲ ዕርቂ እንደርታ። ንኣብነት ንፅቀስ ተይልናስ ቀደም ጥንቲ ማለት እዩ ካብ ዝተፈላለዩ ና ሃገርና ክፍልታት ካብ ዓደም ሓራ ክኾን ክእል ካብ ዝተፈላለዩ ካብ ዓፋር ላመፀሉ ዕረቀሉ ሲስተም እዩ ነይሩ። ብጣዕሚ ስትሮንግ ስለ ዝኾነ ዘላቐ ፍትሒ ስለ ለምፅእ እንደገና ብጣዕሚ ፍትሓዊ ስለ ዝኾነ ይፉተ ይድለ እዩ ነይሩ እና ቅድሚ 78 ዓመት ለምሳሌ ኣብዛ ወረዳ እንደርታ ደልገና ትበሃል ቦታ እኒያ ደልገና ገረብ ዓረናል ትበሃል ኣብኣ በዕሉ እታ ቀዳማይ ወያነ ና መጀመርያ ውዕሎም ተካይድ ተለዉ መጀመርያ ዝገበርዎታ እዩ። ሓድነትና ቅጥንክር ተኮይኑ ፓወር ክህልየና ተኮይኑ ሓይሊ ክህልየና ተኮይኑ ምስ ዓፋር ለልና ፀገም ነወግዶ መጀመርያ ሓይሊ ክኾነና ምንታይ ዓፋር ማለት ኣሕዋትና ናባዕልና እዮም። ስለዚ ምስ ዓፋር ጋዝ ዝበሃል ጎዳኢ ስነስርዓት ወራር ነይሩ። ጋዝ ዝበሃል ዝወራርሱ ነወግዶ ሓይልና ይደኽመና ኣሎ ካብ ቅትለት ካብ ሃደን ወይ ካብ ሕማቕ ነገር ልግልነ ነገር ስለለየለ ሓደ ኮይኑና ግን ዓሪና ብሓደ ስትሮንግ ኮይና ልቲ ጨቋን ልነበረ ስርዓት ሃይለ ስላሴ ሸዓይቱ ክንቃለሶ ኣለና ብልብል ጋዝ ዘሸዓይትኣ መጀመርያ ሕዳር 12 ጋዝ ልክቐሪ ተረዳድኦም ኣብ ካልኣይ ዋዕልኦም እንደገና ታሕሳስ 16 ጋዝ ቀሪዩ ለሓዋሩ ማለት እዩ ለሓዋሩ ጋዝ ዝበሃል ቀሪዩ ሽካዕ ከዚ ከም ዝትፈልጥዎ ዓፋሪ ትግራይ ክልተ ክልል ሃም ክልተ ክልል ተይኮነይ ሓደ ክልል ዝቁፀረሉ ብጣዕሚ ሓድነቱ ጠንካራ ስጡም ዝኾነ ካብኡ እንዲያም ብዙሓት ዓበይቲ ወለዲ ልል ሓንቲ ገራሰ ሓንቲ ጥዑማ ዝበሃሉ ዓፀፃ ዳምቻል ዝነበሩ ዓበይቲ ዝበሃል ብሳላ ዕርቂ እንደርታ ብሰብ የለይ ሓንታ ተውኢሉ ቆፀሮ ላገበሩ ካብ ቁሸታት ወይም ካብ ጣብያታት ተዋፃፂኦም ካብ ክልል ዓፋር ይኹን ካብ ክልል ትግራይ ያው እንታይ እዮም ዝገብሩ ነይሮም መሰብሰቢኦም ገረብ ዝብል ነገር እኳ ዋላ ተተባሃለ ገረብ ዝብል ብዘመናዊ ባህላ ዳዕሮ ወይም ደሞ ዛፍ ክኸውን ይኽእል እዩ ከም ባህሊ በቃ ኣብ ኣፅሊሎም እዮም ዝኾነ ነገራት ፈትሕልሁ ነይሮም ኣብ እንደይ መዓልቲ ኢሉ ዝብል ነገራት ያው ከምዚ ናይ ኸዚ ከም ኩነታቱ እዩ በቃ ከም ኩነታቱ ኣብ ሓፂር ግዜ ዝጭረሽ ኣሎ ግዜ ክበልዕ ዝኽእል እውን ነገራት ኣሎ ብዙይ መንገዲ እዮም ዝኸድዎ እስካብ ኸዚ እውን ይኸደሉ ሰብዓ ነርታ ሰብ ታሪክ እዮም ናማእት ሰብያታ መሬት ሰብዓ ነርታ ናይነፅጥያ ዳጀጋዓ ንንደርታ እግሪ ፅላል ላዕሮ ውዕሊ ማይ ደርኹ መሓሊ ሓደ ልቢ ዓርም ከይደርኹ ወትሮዶ ምስ በሎ ብዒዛ ሃገር ዓዶ ይዘንተ ይዘከር ገብእ እምበር ዓዶ ዕርቂ እንደርታ ናይ መወዳእታ ከም ዝበሃል ዕርቂ እንደርታ ብብስለቶምን ዕድመ ዘፅገቦም ተመክሮን ዝተመረፁ ሽማግለታት ሓያል ፀቒጡ ድኹም ተፀቒጡ ከይነብር ፍትሓዊ ዳይነት ንምሃብ ጥርዓንተ በዳልን መልሲ በዳልን የማነ ፀጋም ሰምዕሉ ፍትሓዊ ዳይነት እዩ። ብሓቂ ንሕደይንፈርድ ካብ ክሳድና ንላዕሊ ንቆረፅ በሉ ይብልዎም
كلكم امين امين دحلي ولكم اين عرقي السوق تيل حدسه سخيت شنقلي سخيت عرقي تل علي البحل بمنتهي همي غيرنا اين حختنا نقرص لبن نغر تمستلكن كنودينا نعرق مو مس عرقنا حق نحلي عرقنا حق نحلي شنقلنا اخلو ما يقربنا ايو اخلو ما مستقرغن نحب تخكلني علاش نقلنا اذا اخلي بلع مسبلنا يا ويم زعما ستي مسبلنا يا حنق انك نموت نخلينا زي حق نسرح شنقلنا نا ندرتا ويم عرق ندرتا تبعد ماتي حقك نفرد كن زي امين ولو نحل امين نحلي ولو ياو استغتل علي بال خلي يسوي يمرص مالتي لمتا يا زي قرص مالتي هزيا كلنا هيوت سلل دق سبات دق سبات ياو ابعنا كا كلنا جمر معاز معت سلل يفلط بمنتهي مماتنا يخون محمينا يخون مثل اللي يفلت الحزي أتخون تلاقي أب حتصير جزء سوي له حتصير أي قاتت أي نوح زي أزي أتبع الحق إن حقينو عرقي بمن تأمر جزء فسق أب عرق اندرتا شماغلتات أمون قطقان استيف سنانا يمفتار رزين حلاف النت لزلوهم بهلوم مسارات جيروم تمخاخيروم فتحاو داي النتهم كعرفو قدن يمو مخرن لبوان بستمالو ألازا خبد تبدالي يرهر هو تقوان استبوغنم نشم قلنا عبيت عد من تساق أي لمدون مو كاو قالخم ايواتزين كاو عينخم محاروني بموال بسرات عرق يسمعو دحر عرق اندرتا يلي عريتا دم يبهال عرق تتبهال تولو كون اشتي اسكاب عويي كون اشتي اسكاب عويي مكنياتو بباس طرح لي خناسي عرق اندرتات بالتو اسكاب عداغا طرح عداغا كواسي اتيو عرق اندرتال بال سويلو ليتنا غورلي مكنياتو توم خلت وغناتس بوتو عرق اندرتال بال مسرات لكو علي الكبر مالتي خز عداغا بعال بعراي هندزيبل بعال بعرا عداغون هندزيبل مو او خلتيوم لفالاليا سنتيم تهاليان تن خلتيان او خلتيوم مقيلو ايو عرق اندرتال مسرتو كاوزي لناغر سبي يلي مالتي هام حق بوتاتيا حق بوتاس كابل خنت دمو منم سب اي ناغر كفتو ود لاي لهنا سرح تلسرح درغو كل خاوي وانت ختلخا نا اندرتاس ملي تل علي قري او كل نغرات عبداك كي قري مالتي تخزي سي سرحيو ناتو حد حد عبداك كلنا نسرحينا كلكم وتور وتخليكم حد حد هندزي يلكم او لهنا داغا وانا اندرتال من غوري يبالي تايمال سلل خنا ايغن معرس للفردي لفتيه دالي لفتيه دالي سلل خنا معرس للمقلوه معرس للي شنقلو باي عرق اندرتال بالو هذا هو سكه هذا اللي نسوع على معناته او تقراي معات نعرقي سرعاتات نيو ببكواويو تقراي ناس ببهلي بطعم هفتام يا باي زوي بتبهلاوي عرقي املا تقراي ابكواويو كل نوع على سرعات نيو بطعم بلصات البهلو تمكروتات كا ولقايت شاف جميرخي اسك عرايا شاف كل سرعة نيو نفتهم بهلا ويكرستاتنا كم حلا لفول ندول يوم بتعمي انديام ت زمنا وحق بعلوس من نشيو كبهلا ويسرعة هاتي تقل لنا تقل غير خاطري الله خندقنا بتلاقي أنا بولكي مع تي عرق اندرتال المصحف يزاق أجل خو جنا يتود أي بسوم ويالي ترى أي سلزي تسنا سرعة عرقس بتلاقي فتنا عرق اندرتال بتعمل لبلاصة نافتح ممارس يكون المنقدي سفحيو تعركي وهناتو عركه تهالي يو كل نغر لهلي ولا سلام تدحننات تحدنات حزبات منشو عركيو سلام يو باي زوي ندحر عركه هاليو ندح سلام هاليو اخا دحننات خا حدنات خا سلام خا كتحل تخل نهجج تهاليو نحنح تهاليو صلي تهاليو خالي نغر تهاليو دحننات خا لحدغا يو حدنات خا لحدغا يو سلازي بوانا نت تعركي عمدي زلاق سلام يبحثيرو يومنا فقرنا يومنا ملكعات عالم لهمنا تعمني قعفن حفزي لازعات كاب معرب لزي بحلاو سنة سرعة أركي زبس حكا خول عينة بدل قديفخا كاب لبي أري الخام التعراقن كاب حما أسمعت نز أخوينكا سلاماو نابران ممرحن أقداس إيو إذا أجت غرايز خانة بحلاوس نسرعة أرك اندرتا مس زمن أو حجي ويون فردي زلوا ومتأسر زل على يوم نزز ملخته أبها هلا تطول قالوا يوم مجمرتا أرك اندرتا أرك نخلخة فرد حريخة زت عرق رتعة زبلو
متكاسي كال قصدي حق الدقف الكل يو التفلا ليو بروبوزالات ناس حفنا لا من قستو أكلات بتلي مس فتحي تدها حيزو مس فرد تدها حيزو بحاده اللي كنسرح بزح كوميونيكيشنات لا مالت نجقرات لا قبرنا هنا لك بحاده اللي كنسرح بتلي أنا التوسنا مس بتمحور ولا أساس بالقرنة يتأيو أبيت فرد تغيرها أبزح كر إخلي ولا داتا تطلع يومنا فتم نا فتح أكلات خيدة التوسنات أي غنيرة معت ولا من نسيت ولا تقل عبيت تولم تقل بلاي تقو بنشتي مخنياتات بزو حسب كلمة لا تقبوه أو لمعت كوع لا تقبوه أبيت فردي بتعم بزو حسب يجننا زي من نشو تأيو تيلنا يو تبهلا وسنة سرعة عرقي سلة لي تعقبه سلة لي تتقبره بدم بتجهزه سلة لي تدحزه جزيخي تكازلي بنيش تاي نجار فاينانشالي تنا جبي فاينانشالي بتعمي خات الدخن جزية خا بتعمي خات الطفل دحين النتخة حاد النتخة بتعمي اللي حلح متأسساري والخي كل جزية بحماقي خات التقلالش بحماقي خات الدلالة سلزي تبهلا وسنة سرعة أركي منجستي بتلم درجة حزوي ولا العلوي بيت فردي بلان يوم يسرح لي يوم قلت أكو الهزبي نعرك تقمي يردو عندنا في زمنا ويحق بعلو عن كسات النيوة بفتاوي هيكون بونجل بعرك اللي كفتحو كفتت بوتاني وبصرو يتبابع يتمن قست بعلو سي تحقاوي زمنا وحقي لعرك اس بتعمي الدقف عن كسات النيوة قلا جاي داني نتل بهالنيو بفتاوي هير ولا بونجل عرقي لأن أسي اللي ويلك على اللي بحلو سنة ساعات عرق اندرتا مرأي ياسل الدانة مارز افتح خوينو ناقل قلمتون قالون نقاط قالون بهلاو تحستو احاليو كقاطل باقواو كسند مقوار اقداسي خوون زون بهلاو عرقتات زياتهم تسنيدهم حبرت السف افتم تسنو السندات تزوتيو كاولدنا ولدنا خشاقاقرو باستفال علي نايز احف دوكمنتات انتنداتا قبرة حبرت السف كاة تي مستقاورو ويكاة تهم بهلاو عرقتات زياتهم بتخكل ديهم يسندلو ويس تزانا فنغر او ما ينوتنا هذا ناي سندات خيدتات بزمل كعزين نات خيدة يركب في ناي بهلا برقة سنسرعتها تشد نقولون تلا خجن لا أبي كايلي زي أي من قد خاي زي يخوني ناولد خسمعت تلوم تلا خجن بتريلو تعبيد جرو لتري من سجن يرخ دنينو نقول خي يسمع دنينو ناي ولدو يبكي ناسح يسكر أيو جن همزنا ولدنا لسرحوه همزنا عبيت عدي نسرحوه نعين درت على سرحوه حق غيرنا احنا ونات معتقن انت عدنا نات ورث ورثنا اللي قلنا انا جينا مخري معداي ببخاو يدي ايات تعرق اندرتا بطعمي كسند نيو كصحاف نيو كمحلالف نيو ولد ولد تمحلالفو لبلص سرعات نا سرعات من مالص فتح لكون بمحساب يو بهالنا توريزم بمتعبار بهالنا توريزم لعلوا بيت فرد حجزمنا يوم خلوت فوتو تعدهم فوتو تبهلهم فوتو تاريكم أحواتنا حجزمنا زي برنامج زي زجاج هنا يوم على توان على ما تأيو تبهلنا تتارك ناس لك عك لك سند لك محلالف كاو بعلم لك درجة بيتوب على درجة لك فلت أولي دهسوس واحد قتها تندقنا لك الدحاز يتوان ملعلي من تنات محور ما على تفت عرقي سو عندك